تجھے جا بجدا شی نیکان بہو طرف تشی بزان ببل طرف تشی وکمان فی زراعت یکون یوم الفصل بین الحبوب رتبنی بی تزریتی الوزول سر جدا شی فکذا یوم الفصل یحسل امتیازو بین قسمی الانسانی ومتا ایوہ المجرمون لا بوتو ہوئی بیان دبا دلائل و توحید دے فی صورت الانعامات پدی کی تذکیر دے بی آلاء اللہ دا اللہ پہ انعاماتوں بسم اللہ الرحمن الرحیم عم یتساءلون دا کم شنا دے سوال کئی عم پاسل کی عما دے عن ای شین یتساءلون دے جواب دے عن النبأ العظیم دے سوال کی دا نبأ عظیم نا عن القرآن المشتمل الباس الذي انکروه دے سوال کی دا قرآن متعلق جو مشتمل پا باس باننی اگر بات کی دیتے انکار کی الذي هم فيه مختلفون اگر نبأ عظیم پا کے اختلاف کو ان کی دی سو کوئی شعر دے سو کے کہانت دے سو کلام دا مجنون دے سو کے مختلق دے کلا رد من شید دی اختلاف نہ سیعلمون ذر چدی بعالمان شی ما یحل لهم من العذابی چکم عذاب دی بانی حلول کئی سم کلا بیا دی من شی سیعذر دی پوی بشی چدی بانی کم عذاب نازلی گی سمان تخت تقریر دے علم نجعل الارض مہادا معنی کہ ارزمک کا فراش ہو بل گردوری مدا والجبال اوتادا اغرورا میخونا دا پار دا قیام دا دے چکم دے ازمکے لکہ سنگ دا خیمی قیام پا میخونو بانی موگی و ترتکوالی دا غصداد ازمکے دا پار اوتاد دیکن و خلقناکم ازواجا ماتای کی ازواج جوڑے جوڑے و جعلنا نومکم سباتا گردوری ما خوب ستاسو سبات مانا راحت پار دا ابدانو انمرات بنی زیادت العقی جان لیل لباسا ادو ما شپا جامع ساترا دا پتون کی دا پخپل سواتر شپا پرده دا و جال لیل معاشا دانا معاشا گرو ما نهار روز معاش وقت معاش دا پارا پکی خپل ضروریات پورا کی و بنینا فوقکم سبعا شدادا و ما جو کی پال دینا و اسمانونا سخ لا یسرو فیها مرور زمان دیکھ تیر زمانی سا اثر پکی نکی چی شقوق پکی پیدا شی فطور پکی پیدا شی و جاننا سراجا وحاجا ما گرد اول دے یو چراغ و قادن بلیدون کے چنور دے و انزلنا من المعصرات ما انسجاجا نازل کر دے ما داغ وریدونا چی نرچورون کی دو بولر السحب او ما انسجاجا او با رارول شوی راتو اکڑی شوی لنخرج به حبا ونباتا وجنات الالفافا شروع باسو پا دیو بو سرا دانی او زرغنا او باغنا الفافا ملتب مانا گور کنا انما الفصل کان میقاتا بشک رد فصل دادا میقات یوم انفقو فی سوری دا بدل دی یوم الفصل نا اغینا اگر پکی چولیش پشپیلائی کی فتا تو ناراض ہے بتا سو ڈلی ڈلی پل پل ڈلی بھائی سی قل لدی نے کولا جنت جہنم زورما زمرا زمرا سی قل جنت زمرا جنت تبم ڈلی ڈلوانی دو زخت تبم روانی وہ فتحت سما او پرا بنی اسمان نہ کلاؤ بشی ابو ابا دابئی صاحب دابا ذات ابو ابن و سورت الجبال لری بش غرونا پکانا سرابا دابئی پشاند سراب الوزول شیع گرد حباء ان جہنم کانت مرسادا بے شک جہنم دا مرسد دے تیار دے لطاغین دا پاد سرکشانو مآبا دا جہد درجونا دا زید رجونا دا دی دا پارا مآب دے دا زید رجو دے لابس بی احقابا یہ با دن تینوں پدی کی دہرن طویلن لا نہایت لہو چیاغی دا پارا بس اندازا اور نہایت نہیں کنا لیزو قون فی بردن نہ بس کی دی کہ برد یا خوالے نو من سڑے چو دشی تندماتشی بدن یخشی ولا شرابن او نہ بس کی بدی کے مشروب الا حمیمن مگر گرم ابو وغساقن وی نزو دی جہنمیانو جزا ام فاقا جزا چ موافق دا ددی دا عمل سرا ددی عملم گندو پلیتو ددی خوراکم پلیت شنو انہم کان لارجون حسابن دی امید نہ لرد حساب دی دے حساب تا منوا حساب بکی گی وکل دبو بیاتے نہ کذابا تکذیب کو نواتی نو باندھے او تکذیب وکل شے احسناو کتابن
ہر شے ما ضبط کے اوسرے او کتاب کے بلوح محفوظ کے بیا موز میں رامل ہو دے احسنا کل شین احسنا ہو فذوقو ویل بشی تا اسا قید عذاب فلن نزیدکم الا عذابا نزیو تعلم غیر عذاب. دا دو امر کو شروع کی گی دا سورہ نبانا دا دیرو کو مخ سرا دا ربط مناسبت تے مخ کے بیان دا منکرینو او دلتا بیان دا مخرینو دے التا جزا دا منکرینو وا دلتا جزا دا مخرینو دا کنا. دا دیرو کو خلاصا بیان امتیاز او متقین بیان دا امتیاز متقینو دے الذین بمنزلت الحبوب کی پشان دا دانو دی بے اعتبار جزا الخیر پہ اعتبار دا جزا دا خیر سرا وسوا یکون لهم عطا او دا جزان علا و نور عطا بهم دی دا پا رہی و تذکیر ما بعد الموت تذکیر دی بے ما بعد الموت او بیان دے دا جلال دا رب او ترغیب دے رجوع دا رب تا او بیان دا ندامت دے او دا کافرینو او بیان دا تمنی دا کافرینو دے. ان للمتقین مفازن بے شک متقین دا پارا زید کامیابی دے پسکی پا جنت کے آپ بدل دے مفازن حدائقا باغونا جمع دا حدیقتن دا و اعنابا انگور و قواعبا او حغا نسا ابکار اترابا ہم قرنی ہم سنی و کاسن دہاقا او پیالا مال اتن ڈکا لا اسمعون فیہا لغوان نا بولی پا دی کہ لغو خبری باطل خبری ولیکن زابو نا درو التبا نا دروغی نا بلغو خبری جزا ام رب کا دا جا دا ہم جزان جا ان کی جزا دا جانب دا رب سانا عطا ان ورکول حسابا پورا من عطا ان موافیا رب السماوات دا چکم دے دا عطا ان جزا ام رب کا اگر رب سوک دے لا بدل لے رب کنا رب دا اسمانونو دے رب دا مزکو دے ما بینہما آمینی کی الرحمن تے رحمان دے لا املکون منو خطابا دی با مالک نے اللہ سر دا خطاب دی تا با اجازت دا خبرو نی یو وقت با خطاب کئی یو وقت با نشک کولے یو میں قبرو حل ملائکتو اگر یاد چی ادری کی روح جبرے سام او ملائک صفن صف جوڑو کی مصطفینا لا تکلمونا خبری بنے کی اللہ من اللہ رحمان اچاتے اجازت کی رحمان وقال ثوابا اوئی حق خبر ذالک الیوم الحق دا روز چکم دا دا قیامت دا حق روز دا انکار تی غلط تے من شاتے اللہ ربی ما آبا ارادہ لری نیت و رب تا ما آب او چدے مرجے زی درجو راجی کی باللہ تنو انا انذرناکم عذابا قریبا بیشکا ما اردرکم تالے دا عذاب قریبنا چسراتون کی غیر ما عبد ما اقرب ما آت ما عبد ما فات یوم انظر المرء پار چی گوری ازوان ما قدمت یدا او چی مخی لا سنا کا خیری کا شری و یقول الکافر و ایب کافر یا لیتنی کنت ترابا کا چی دا خوری شی دا کم حدیث کی را دی چی پس قیامت جو حیواناتم جم دی شی فیقتص للقرنائی للجمع من القرناء دا دی بیخکر رو بخکر اور سالینا بدل واغستے شی دی گونو ترابا خور شای ای بخط ہے کافر یا لیتنی کن تو ترابا کاش زوم خور دی پشان. دا بل سورت شروع کی گی دی تا سورہ نازعات وی ذکر دی کہ دا نازعات کلمہ پسر کے ذکر دا تول سورت پا دینم انا مولش یو کم اتیم سورت تا پہتواد جمع او یو اتیائم دے پہتواد نزول او سورہ نغچ نسانا دیر سورت نسان رستو نازل شوی دیکن دا دی سورت ما قبل سرا داربت تے مخ کی بیان دا مجازات سوابن و عقابن او دل تا بیان دا مجازات تے سوابن و عقابن دا سورت موضوع بیا بیان دا مجازات دا دیرو کو خلاصا رفع استبعاد القیامت پور تکول دی دلری گنلو دا قیامت بی بیان المثالین یو دو مثال اللہ ذکر
الاول الانقلاب الشخصي رمبنی خو انقلاب شخصی دے بأن بخروج روح من الانسان یخرج کل الاملاک من ملکی کہ کل تیرو حوزی طول املاک دا مل نو تلبس بیاو تا عجز ہوئی دے عجز دا دعاو کہے ہر سی دا ملکن حوزی قزمک دی کا کور دے کا نور دی کا نقد دے ار سی دا مل نوزی دا چے دے انقلاب جسمانی دے دویم انقلاب روحی دے بین عادت روحی یقون یوم القیامت دا قیامت پرد بروح بیا معاد کی گی دا انقلاب روحانی دے او دا پا دی بانی قیاس دا انقلاب نوعی انقلاب دا طول عالم دا پا دی بانی قیاس دا انقلاب خدا راوستیشی تو کلی انقلاب ہم راوستیشی او تذکیر دے بی ایام اللہ او بی ما بعد الموت بر نفس کے مواقعات راتون گی والنازعات غرقا قسم می دی پاغ ملائکو باندی کہ ریستون کے ارواح دے کافران لرا بشدتن پسختے سرا دے کافر دیر پسختے را دی لکہ دے غنی جا خچ کمی او پلم دے وڑے مالی چکے را کاغے دے قصبی والناشتات نشتن اتن ملائکو بانی کہ ریستون کی روح دے مومنان لرا نشتن پا آسانے سرا دا مومن روح چه ده لکه دا ارونا دا گونی نچی ویختر و باسه دا غصی با نرمه روزی و السابحات سبحن قسم می دی پا ملائکو باندی چگه لمبوهن کی لمبوهن سر سر منا تند من السماع الالارد را کزیگی دا اسمان نا از مکتام و فالسابقات سبقن قسم می دی پا ملائکو باندی سبقت کی پا روح دا مومنان سر جنت تا سبقن قرآن دے کولو سر فالمدبرات امرا قسم دی پا ملیکو باندی کہ تدبیر کون کی دا امر دی سوک پا یوشی مقرر سوک پا بلشی مقرر سوک پا بل مقرر جواب قسم محضوب دے لتبعسن و لتجازن ستاس با جمد کولش ہے او جزا بدر کی یوم ترجف الراجفتو پا غرد باندی کہ حرکتو کی حرکت ورکون کی چانف ہے اولادا دے سر بے قسم زلزل راشی زلزل تسات شئون عظیم تت باوہ رادفا دے پسی با در پیوی رادفا دوئے مش پیلے میند کی بفاصلہ سلوی اختو کالی قلوب یوم ایزن واجفتن بارو روی پا دغرد بانی خائفتن یریدن کی اب سواروها خاشعہ ددی نظرون چی دیا بخکتی ملامتیا نظر طول مرکتی یا قلونا دی بویل پا دنیا کے استحضاءن انا لمردودون فی الحافرہ منگ بو اپس کولشو پا حالت سابقہ کی اذا کننا اذا من نخیرہ حافرہ مانا الحالت سابقہ دو منگ چکلشو اڈو کی نخیرہ بوسیدہ مفتتتن دا منگ بیا اپس کی گو قالو تلک ایزن کرتن خاسرہ دا خو یو رجعت خاسرہ زیان من بے توخے کولے اللہ فا انہو دجتن واحدتن نظر مردارہ دفاع دا یو زجر دا یو سیح دا دا یو اواد بوسوشی فیدان بی ساہرہ دی با ساہرہ بانی چامخ دا وجہ الارد چامخ دم دکلے علتا کہ حدیث موسیٰ تا تخبر موسیٰ علیہ السلام را غلی دا انا داہو ربہو نداو کا ترب دا بلواد المقدسی پا کند مقدس کی چا تواوا اے المبارک چا مبارک کندوا اذهب الى فرعون داور تا غلی داوا لرش فرعون تا انہو تغا دا سرکش مخید عامو سرکشانو بیانو دلتا دا خاص سرکش بیان چھے فقل ورتو آیا حل لکا ایاش تر تالرا ادعوکا چتا ابلم الان تزکا چتا پاک شے دا سنا من الکفر دا کفرنا واہدیکا او تا تا ہدایتکم الاربکا رب ساتا فتخشا تا درب نو یریگی نو بس ورغ ورتا اگو تے ماتا نخو خیا فاراہ لعیت الكبرا ویخو تنخلویا عصا او ید بیزا فکذا بد تکذیبوکو وعصانا فرمانیو کلا ثم ادبر بے سیکلا یسعا سیکولا پدمککی دا فساد فحشرا پس خلق جمع کرل فنادا ندے ورتوکو لتقریر ورتوکو ان ربکم الاعلا استاسلو ربما کور کی چکم واغا اگا وانر اربابو
استاس رب ما دار باب رب ما فاخذه الله نکال آخرت والاولا انیو دل اللہ تعالی پا عذاب دا آخرت سرا او چی دے پا عذاب دا دنیا سرا دا مانا یا اوی پا عذاب دا کلمی آخری سرا دا کلمی اولا سرا مخکم سا دا کفر خبری کروی رستو داوی آن ربکم العلاوی پا دوارو خودی انیو ان فی ذالک لعبرت لمن یخشا بدی مذکور کی عبرت تا دا اگا چا دا پارا چا اگا یریگی دا اللہ نا اگا تا عبرت تخلی آتی نصیحہ تخلی دا دیمر کو شروع کی گی دا سورہ نازعات نا مخ کے بیان دا منکرین و توحید و دباس ہو اور دل تا بیان دا دلائل و توحید و دباس سے علا رغم انوفہم احتجاجا علیہم بأن خلق الارض والسماء و اخراج الماء والمرعى و خلق الجبال و مثال ذالک اللہ پیدا کری دی ازمکا اسمان دین ابر استی دی گیاگانی رستی دی غروے پیدا کری دی نور سنے پیدا کری دی قادرن علی حاضر شائے قادرن علی باس کم خدا قادر پا دیے شو دے فالباس اقدرو فباس باہنے دیر قدرت لرون کے دے دا دیرو کو خلاصہ رفع استبعاد القیامتی پور تکول دے استبعاد دا قیامت تی وین قسمی الانسان بیان دا قسمین دے انسان دے او الطاغون الموسرون للحیات الدنیاویت علی الحیات الاخرویہ اگر سرکشان دی چو غورکون کی دی حیات دنیاوی لرا پا حیات اخروی بانے والخائفون عن رب تعالی بل من یریدون کی در رب ندی والناہون لنفس عن الہوا منکون کی نفس درد ہوانا دا دویم قسم دا خلق دے او بیان دا عقبت تا دی دوارو دے ان علم الساعتی من مفاتیح الغیب علم دا قیامت دا مفاتیح الغیب ندے لا علمها الا ہو دی من علم یو اللہ دے کنا وان الانذار ما يفيد الخائفین انذار خائفینو تا فیدہ ورکی او بیان دا حول دا محشر دے او تذکیر دے بما بعد الموت انتم اشد خلقا تاسو خیر دی پیدائش نہ ام السماو کن آسمان دے اسمان سخت ہے بناہا جوڑ کے دی اسمان لر اللہ پاک رفع سم کہا پورتکے چت دی اسمان فسوہا برابر کرے دی و اغتش لیلہا تیارکے دی شپد دی اسمان اسمان تے نسبت دا مناسب ملابسط پہنچا کی لکہ دا روز تیرا دی دا شپد تیرا دی دا نور پا پریوتورا دی و اخرج دوحاہا اور رئیست دی اگا غرمد دی آبیا اضافت دا دعا دا ملابسط پہنچا جدی والارد بعد ذالک دا بیا موت میرا ملہو دے زمکا پر لدینا اللہ تعالی خورا کری دا بسطہا ما دے مخ کی پیدا ہوا خورا ولی رسورا غلی اخرج منہا ما آہو مرعاہا اس تیلینا عبد دی او غور شو گیا گانی دی والجبال آرسا بیا موت میرا ملہو دے غرونا مضبوط کری اللہ دی غرون لرا پا دی زمکا بانی متاع لکم ولی انعامکم سامان ستاسو دا پارا اور ستاسو دا چار پایا دا پارا پغیر کے گیا گانی وی پغیر کے ونی وی پغیر کے خشاکون وی پغیر کے نوری فیدی وی فعزا جات سواخ توامت الكبرا کل راش توامت الكبرا اداہیت الكبرا اغہبت خبر لویا یوم تزکل انسان ما سعا پا آر چی یاد بکی انسان اغا چی دکم سائی کری ابو تخکارشی و برزت الجحیم لمن یرا زیر شی جہنم اغا چا دفارا لمن یرا چگا دیوینی با گوری بورتا فہورائن دے بچ دینو لدن کے دے دفارا فاما من تغا اچھا اسے چرکشی کری و آسر حیات الدنیا ورکری حیات دنیا فا ان الجحیم ہی المعوا جہنم دد پارا زید پنا دے اجام چال پنا نور کی اما نخاف مقام ربی ہی سوکے قیام در ابنا انہ نفس عن الہوا ہی نفس دا ہوانا فا ان الجنت ہی المعوا جنت دا پار زید قامت یس انکانی سات ایان مرساہ سوال کی تانا دا قیامت متعلق چکل بے قیام دا قیامت فی ما انت من ذکراہا پسکی تدی آداز قامنی علی سلک علم بہا ستاپ دیل منشت دی الہ ربک منتحاہا رب تا منتحا دے علم دا قیامت تا
انما انت منذر من یخشاها د تیرون کې چې څوک ګریږي د دې قیامت نه قانون یو مهراو نه اور چې کله دی ویني د قیامت ته لم یلبسو دی بدرنګ په قبور کې الایشت او دوها مگر یو بیگا یا یو غرما هول د محشر بداسي چې اوګده د مان در بداسي یا یورت دا یا باز روز دا یا بیگا دا یا غرما دا دابل صورتی کی دی سورہ عبس وی عبس اگر صورت الامام ورتوی ناما ذکر پا دی کراغ لی اتیم صورت دی پیتواد جمع سلی رشتم دی پیتواد نزول سورہ نجم نرست و نازل شوی دی مخ کی صورت کی بیان دا مجازاتو دلتا مجازات دی مخ کی رفد سباد قیامت و دلتا مرفد سباد قیامت مخ کے بیان دا قسمینو دلتوں بیان دا قسمینو دلو دا دی صورت موضوع بیان المساوات فی تعلیم فی تعلیم الدین بیان دا مساوات پا تعلیم الدین کی دا دین پا تعلیم پا مساواتی یو لب اللہ پی غروال بنامر گئے گا والتنبیح علی ترک المساوات او تنبیح پا ترد مساوات بانی چا مساوات پر خود شوئے ہو پاگی اللہ نبی سامتا تنبی نازل اکڑل تدیر منیر کو خلاصا لا ينبغي ان يرى في التعليم الديني المتمولین ندی مناسب چرایت کو لشی پا تعلیم دا دین کی دا مالدارانو و بیان رتبت صحف القرآن او بیان در رتبی دا صحیفو دا قرآن کریم دے و من ابتداء الخلقت او بیان دا ابتداء دا خلقت دے و انتہا الحیات او بیان دا انتہا دا حیات دے و ضروریات المعاشرت فیها المساوات کم دا معاشری ضروریات چی دی ایک مساوات دے ہوا ٹولو تا دا برابر دا دا نور ٹولو تا برابر دا دا سپومین ٹولو تا برابر دا دات کم سیزونا چی عام فائدہ ورطا پزولت تے ای کتول برابر دی نو تعلیمی دین چی کم دے آم دا دی ایتا دار چاز دروت تے ای کبا مساواتی برابر والے بلی بسم اللہ الرحمن الرحیم عباسا طبیعت خرابی ظاہر اکڑا نبی و تولا اراد اوکو داولی انجالی و آمار آگیا حضور سرسرادی دا قریش و ناسو عبداللہ مکتوم معذور او پستر کو دے راغ یا علمی ما علمک اللہ ما تو تا خدای سے خودلی دی تبی طبیعت خراب شو چی دی بوئی چی دوم دا غسی راندو او چی دینو دا معذورا دا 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 مرگری دی اللہ فوراً تمی نازل اکران او ما ادری کا چی علم کتا لرا لعلہ یا زکا چی چی دے پنوالی پاک شی او یا زکرو یا پنوالی فتن و ذکران تا تنفور کی پن او نصیحت اما من استغنا ارچی آغا سوک چی مستغنی بالمال پا مال سرا فانتلو تصد دا طاقت چی کم نئے مقبل کی گی تعرض کے وطا وما لیکا اللہ زکا سدی پتا بانی کدی تذکیو نکنو دینے کی کنا دی ایمان تفسا ضرورت نیشتا اللہ یؤمنا ومن جا کے ایسا آغا سوک چی راشی او سائی کئی کوشش کی راروان دے و اخشا دے یریگی فانت عنہ تلاحا تد آغا نا مشغول کی گی بل طرف تا کلا منش دی خبرنا انہا تذکرہ دا سورت چی دے دا پند دے دا نصیحت دے فمن شاہ ذکرہ کچہ را دوشی ندیبانی با پنوالی حفظ ذالکا واتعزبیہی فی صحف مکرمت پس ایفو کی چا مکرمی دی او آگی کی چکم دین مرفوعت دا اوچتی دی پا اسمان کی متحرت پاکی دی بے ایدی سفرتن کرامن بررہ دا پلا سنو دا سفیرانو چی مکرم دی او برر کانی غیر آورے دلوح محفوظنا سمو دنیا تا دین پس چی بدے راغے نبی اسلام بورتی چی مرحبا بلیعات بنی فی ربی مرحبا لیگا چا دا پارا چی مالا ملامتیا را کرو پشاند دے کے او رب زما کرن قتل الانسان ما اکفرہ لعنت تی پا انسان بید دادا رحمت تا انسان کافر ما اکفرا سشی با اس کے لئے پا کفر بانی تعجب دا پار دے تعجیب دا پار دے
من عیش خلقا دا کم شنا اللہ دے پیدا کرے دے زان تری اگوری علقوا نطفوا مزغشوا تر آخر دا خلقتا پورے من نطفت دا نطفینا خلقو پیدا کر فقدرہو پاندازے کر یسرہو بے اللہ رو تا آسان کدرات دو دنیا تا سم اماتہو فاقبرہ بے وفات کر نو قبر تے داخل کر ویزا دا قرآن نا ثابت ہوما کہ جنازے پس دعا نشتا کم دے دا فاماتو فاق بھرا مڑی کا قو دیگو دعا ذکرانا ہے دیگو دا غسل ذکروم نشتا نا کفن پا کشتے نا پا کی کفانشتے ہو نا پا کی غسل تے نا پا کی سجتے ہو بس مڑی کا بس چی دینو اور داخلی کن یو ذال پا دی بانی باسو پا تاکال کے دار باب جنگی راو کی وزیری وزیری علاو پولیس مجاغل ہے یوں نہ تفوس کی مواتی تغسری تمائے بلتا میں تسو کی نو ویزدان نخیم میں چی نخیم نا معلوم اسے زی خبری اڈو نکو من بیا ویزد فلانے میں خواہ اس وائے خبر اگر ما عورتے میں دا جنازی پس تاولی منا دا یہ دعا یوزلو شکن بیا دو جنازہ دعا ندا میں دعا پس دعا منا دا نو الان میں قرآن کی چیز در صراط المستقیم بانزے کی تو ہے دا دعا دا کنے دا اور میرا منا دینا فی جنہ سلام فی آخر دا دعا دا کنے دا کم دعا را لہا میں اس کم دعا را لہا اب یاموز پہ فرض پہ دعا خو تا سو منہ اشتے کا نشتے یا زان لہا دعا تا سو منہ تانا دا رتو یا اوی جس صاحب من تا پوش مجھے تا سو ایک جیسے پہ کی ور بوچا کہے لالا شورتا دا سکتا دا نو اجتہاد دے نو استنباط دے فا اقبرہو قبر تے داخل کرن سم ایزا شاہ چکلے داو کی انشرہ بیا بیرا پور تکی نو کلا حق دا لما یقدع ما امرہ ندے حکم کرے اگا پورا کرے ندے اگا چی دے اللہ امر کرے دے ادھا خدے ماموراتی پورا کرے ندی فالینظر الانسانو ادھگور انسان اللہ توامی توام قلتا انہا سب من الما سب بن اڑولی با پاڑولو سر از اسمان نو برا توشی بیازمک که وطر پیدا شی سم شققنا الارض شقن بیازی نمک بسیری کولو سر فامتنا فی احبن زرغون کو بدی ازمک که دانی وعنبن انگور وقدبن او چکم دیغا گیا علفن رتبن وزیتونن خونو ونخلن قجوری وحدائق غلبن اباغون گور وفاکهتن او میوه و ابن او گیا وچا دا چکم دینو مشدد چوالی دا دی اطلاق پا گیا کیجی او پا تیبن بوسو بانی کیجی اچی ابن مخفف شی پلارتا ہوئی کپا دے ابن ہوئی یا ابن پا دے ابن ہوئی نموز بیانی کی تغییر زمانا فائش چرا ہوئی مطاع لکم ولی انعامکم لا سامان دنو استاد پارتا دو چار پائی دو پارا فیضا جات ساخہ کری ساخہ نفخ ثانیہ چغی وہن کی یوم فر المرء من اخیہ کہ تخت زوان دخ پر لورنا مہی دمورنا پی د پلارنا صاحب دخ پر صاحبینا بنی خپل دو ابو طول لو بیزاری نفسی نفسی بی لکل امرئ منهم یوم یذن شان یغنی ہر زوان د پدغر یو شان بی دی بی پروا کڑی د بل د شان نا وجوه یوم یذ مسفرتن بان پدغر د بانی اور را بی صفا بی سپین مخی بی دعا ہے کہ تم خاندیدون کی بھائی مستبشرہ بشارت حاصل ہے ان کی بھائی خوشحال بھائی فرحاتن وجوہ بل قسم مخن نہ کہ مواد سے سائل مکیا غیر داول نہیں دانور مخن ندی جو پیدا کا رضبانی علیہ غبرتن پدی بانی بگردو نہیں ترہ قہا قطرہ یہ بانی ہاتھ کڑی توروالی تورمخی بھائی اولائک ہم الکفرت الفجرہ دا کافران دی او چے دے فاجران دی دابل سورت شروع کی گی دیتا سور تکویر وائی دے کدی کی دا تکویر دا شم سے کر دے ٹول پدی نم انا مول شم یو اتیام سورت تے پیتبار دا جمع وم سورت تے پیتبار دا نزول سور لہب نرست نازل شوے دے اگا شپگمو دا وم دے
دی صورت مخ کے سرا دا ربط مناسبت تے مخ کے بیان دا آخرتو او بیان دا ہول دا آخرتو دلتا ہم بیان دا آخرت تے دا ہول دا آخرت او بیان دا واقعتو حائلو دے پر از دا قیامت دا دی صورت موضوع بیان و کیفیت اتنان العلم الی النبی علیہ السلام بیان دے دا کیفیت دراتو دا علم نبی علیہ السلام تا کیف یجیئو ومن این یجیئو دا کم جین را دی و سنگ را دی و بیان شان القرآن او بیان دا شان دا قرآن بیان امارات القیامت و تذکیر بما بعد الموت و بیان ان القرآن الکریم قول رسول کریم ذی مکانت و امانت و قوت و طاعت او قرآن تذکرہ دا پارا دا پوی خلق دا پارا دا جانب درب العالمین او دغه دا دی صورت خلاصوم دا چه تعدد در رکواتو نوی نو بس دا در صورت مکمل خلاص دا بسم اللہ الرحمن الرحیم از الشمس کورت اغا وقت کی چنور ان رختی شی لفت و ازن نجوم ان کا درت چکل استوری خرشی رائی تے نہ لڑشی و ازل جبال سجرت چکل اغن لیشی دخپل اماکننا ہبا ام منبساشی يكلس ما تنحرخ معتلشي وإذا الوحوش حشرت شكل حيوانات جمكريشي ديم حشروشي وإذا البحار سجرت أو شكل دريابون بلشي أورشي وإذا النفوس زوجت شكل نفسون جوريشي قرنت بأجسادها وإذا الموؤودة سئلت چه موعودین سوالو دا جمده پا گور که دفن کری وا بی ای زم من قتلت پا کم گناه بانی دا قتل شو کم جرمی کری وا و ایز صحف و نشرت چه کل صحیفی خوری شر چا تقفل عمل نامه ور کری شی و ایز سماو کو شیطت چه کل آسمان للی شد خپلو اماکنونا و اے دعیم و سعرت کے کل جہنم بل کڑی شی گرم شی و اے ذل جنت و ازلفت کے کل جنت نزدی کڑی شی طول دا پارا شرط و جواب دادی علمت نفس ما احضرت عالم بشی نفس پا اغا چی دی نفس کم حاضر کری که خیقہ بدینو فلا اقسم بالخنسی قسم خرم پا اغسطورو چی داخلی دن کی واپس کی دن کی الکواکب الراجعتو الجواری جاری کی دن کی الکن سے داخلی دن کی پخپل مقام کی پٹی دن کی پریوتن کی واللیل اذا عس عسا او قسم میری پشپچ کل داشپا مقبلش بظلامی ہی پا تاریخ پلی سر والصبح اذا تنفس قسم میری پسبا کل ساو آخری مانا اوگا چی امتد دا دی جواب دا دی انہو لقول رسول کریم بیش کلا قول رسول کریم دے چا جبل سلام دے زی قوت ان صاحب دا قوت و دا طاقت دے عند زی عرش مکینن منیز دا مالک دار صاحب دا مکانت او دا رتبے دے مطاعن اطاعت کولشی سمم پا دا امی امانت گردے ما سام بمجنون اے صاحب ساتو لیوانے وَلَقَدْ رَوَ بِالْأُفُقِ الْمُبِينَ دی دلیو دی جبل اسلام لرا پا افق مبین
پو کنارے دا آسمان چہارے حیران راتو مالے بدنین نددا صاحب ستاتو پغیبانی متہم کہنے سے شے کمی کئی مو بقیل شیطان نددا قرآن قول دا شیطانی رجیم فئین تذهبون کم طرف تتاسو زئے دا حقنا انہو اللہ ذکر للعالمین ناکو مگر پند دا پار دا عالمین لمن شامکم استقیم اچی ارادلی تاسونا چی دے برابر شی آجی اللہ شاء اللہ تا ارادہ مرچی اللہ ارادو لری رب العالمین لکہ بغیر دے ارادی دا اللہ نا یو ذرا خوزی دے نشی دا بل سورت تی سور انفطار ورتوئی دیکھ دے انفطار دا آسمان ذکر دے دو تیم سورت تے پہ اعتبار دے جمع دو تیم دے پہ اعتبار دے نزول رے نازعات تر سنا دل چھے مخ کے بیان دا آخرتو او بیان دا اماراتو دا قیامتو او ردو پا منکری نبانی او اونا ایزن کا ذالکا دل توم بیان دا آخرت تے دا اماراتو دا قیامت تے او رد پا منکری نبانی دا دی صورت خلاصا لا ينبغي للناس ان يفسد التعلق مع خالقهم خلق دو پارا مناسب ندی کہ خالق سر تعلق خرابی والا فلا رجاء للخير لهم دی دو پارا بے امید دو خیر نشتا باخرت کے ولا ناصر لهم ندی بن ناصری نہ بے معین بین عیل انسانی بیان دونوں عہد انسان دے بین الفرق بینہما بے اعتبار العاقبت بیان دفما بین ندی کے پہ اعتبار دا عاقبت سرا وان الانسان لا ينبغي ان يغتر بكرم ربه انسان لدام کے خدے پہ کرم دو کشی فانه قهار اذن سن کے رب غفار دے ستار دے دغه سے قهار دے و بیان امارات القیامت و بیان امارات دا قیامت و ان سورت الانسانی سورت کاملت فی احسن تقویم سورت دے انسان دا سورت کاملہ دے او پخت تقویم کے اللہ پیدا کرے و بیان حول المحشر بیان دے حبت محشر دے و انہو مالک یوم الدین او دا اللہ مالک یوم الدین دی داد دی سورت خلاصہ دا بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انفطرت پاکچ آسمان سری شقت و اذا الكواكب انتثرت چی کل سطوری ادوری گی تساقطت و اذا البحار فجرت چی کل دریابون جاری شی طول یو دریاب شی فیسیر بحرن واحدن و اذا القبور بواسرت چی کل قبر برنگ اختشی مڑی تیرا پاسی جواب دادے علمت نفس ما قدمت و آخرت عالم بش اگر چمخ کی قید اعمالنا او کم رست شوی دا نفس فلم یعمل عملی نہیں کرے یا الانسانو اے انسانا ما غرک بربک الکریم سچ دو قدر تعالی پرب مانے دا چرب چ کریم دے الذی خلقک اگر بھی کریم چتے پیدا کرے فسواکا اے سوا اعضاءکا ستان دامونے برابر یوخ پلنڈا بلوگدا یو لاسوکت بلنڈا نشتا فعدلکا سوا مانا اعضاء طول دل پیدا کر لاس پی سرگی پوزا فعدلکا اے سوا الاعضاء فی ما بینها اندامونم پکور کیو بل سر برابر کر ارکبک آغا کامل صورت کے پخ صورت کے چہ خدا ارادہ وقت سے ترکیب کستا ساختے ہو کلا رد عدا دے اقترار نہ پہ کرم دے کریم بانی بل تو کذبون بی دین منہ شہد دو کے دونا پہ کرم دے کریم بانی بل تو کذبون بی دین تا تکذیب کوئے دے جزا
وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ بے پتا تمہارے ساتون کی دی اور ملائک مکرم لکھن کی کرامن کاتبین دی کی طرف تے لکھن کے دنے کو دے کن طرف تے دبدو دے یعلمون ما تفعلون دی عالمان دی پہگا چتا سو کم کوئے خودی اگا ظاہری خبری لکھی اقوال افعال دا پٹی نے اگا میانی عاشق و معشوق رمزیس کرامن کاتبین راہم خبر نیس ادرمس خبری جدا دی یس لونہا یوم الدین ان الابرار لفی نعیم بے شک نیکان بپ نعمتن کی پ جنت کے وان الفجار لفی جہیم او کم بدکار خیر بپ جہنم کی یس لونہا داخلی بدی جہیم تا یوم الدین پرد جزا بانی مومنہا بغائبین نہ بے ددی جہیم نہ دی غائب مادہ کما یوم الدین سچ عالم کا تالرا سد یوم الدین مادرا کمائم بیسے تال سد یوم الدین یوم لا تملک نفس لنفس شیئا والامر یوم اذن للہ اگر از دا کہ مالک بنی حس نفس دا حس نفس پارا حس سے دری نکری واقع جی لا تملک نفس ما لنفس ما شے اما والامر یوم اذن للہ امر پا دغر از بانی دا پار دا لائی دے چا تصرف ظاہری بومنی وہ سو ممرد اللہ دے وہ زیری تصرفات اللہ ورکڑی دابل سورہ متففین ورتوائی لیکن دی کہ دو متففین ذکر راگ لے دے دریا تیم سورت تا پہ اعتبادی میں شپگا تیم پہ اعتباد نزول سورہ عنکبوت نرست و نازل شوی دا دی مکی سر دا ربط مناسبات تے کہ ما قبلو بیان الساعت بین امارات ہاں بیان دا قیامت بیان دا امارات و دا قیامت دلتا بیان دا قیامت دا امارات و دا قیامت مخی بیان دا حقوق اللہ و دلتا بیان دا حقوق العباد دے مخی بیان دا قسمین و فجار او ابرار دلتا بیان دا ابرار و دا اشرار دے او دا عاقبت دے دا دی ما قبل سر ربط مناسبت شو دا دی صورت خلاصہ بیان الوعید للتطفیف بیان دا وعید دا تطفیف دا پار بیان اہمیت حقوق العباد او بیان دا اہمیت دا حقوق العباد فَإِنَّ الْمَخْلُوقَ بِمَنْزِلَةِ عِيَالِ اللَّهِ دا مخلوق فَمَنْزِلَةِ عِيَالُ اللَّهِ دی خدے پدی خپ کی تھی دی سر سکھ دو ککی وہ بیان قسمین للناس بیان دا قسمین دو خلق دے وہ بیان صفات المکذبین او بیان دا صفات دا مکذبین دے القبیحہ حسد اعتداد اسم دے تکذیب دے دا آیاتو وبیان حرمانهم عن رؤیت رب تعالی دجید محرومیت بیان دے رؤیت رب تعالی نا التی ہے نعمت لا نعمت فوق ذالک اور کیا دمر لوی نعمت تے داغین بر بل نعمت نشتری بیان دا عاقبت دا قسمینو دے او بیان دے استہزاء دا اشرارو دے پدی اخیارو پس وزحکهم علیہم دیدی پورے خاندل لی ٹوکے کھول لی وفی القیامت یکون عکس ذالکا قیامت کے بعد دی عکسی تا اخیار باپ دی اشرار پوری بیا خان دی بسم اللہ الرحمن الرحیم ویل للمطففین الذین اذا اکتالو علی الناس یستوفون علاقت دی دا پا نقصان کون کو پا طول کے چکل دی پیمانہ کئی پا خلقوں نو پورا اخلی وَإِذَا قَالُوهُمْ چکل دیل پیمانہ کی دی خون پیمانہ کی ذا قالو لہم دیل پیمانہ ورکی او وزنو لہم یا دیل پارا وزن کی یخسرون التبیا نقصان کی علائے ذن اولائے کا مانکی دا کسان انو مبعوثون لیوم العظیم دی بجم دی کوری شد پاد روز لوئے
پورتکول بشی چی قیامت یوم یقون لازم بی عالمین پا اگر از بانی چو دریگ خلق رب العالمین تا کاللہ رد عدا رد عم علیه منشد دے تطفیفنا ان کتاب الفجار لفی سجین بے شک کتاب دا فجارو دا پسی جین کے دے دو مزم کے دلان دے مادرکا ما سجین ستل سجین کتاب مرقوم یو کتاب دے لکل شوے ویل یوم اذن للمکذبین حلاکہ بدیرہ دا پار تکذیب کا ان کو ان یکذبون بیوم الدین اغم تکذیب کے دیوم الدین ما یکذب اللہ کل معتدین اسیمن تقزیب نے کئی پدی سر مگر ہر تجاوت کا ان کے اسیم چا گناہ گار بھی ذات و تعالیہم آیاتنا دی اول آیتون زمن قال اساتر الاولین دی دا قصید دا پخوانو خلقوں کل رد منش دی خبرنا بل ران علا قلوبہم بلکہ غلبہ کرد دی پڑونو باندی آ گناہ او ظلمت ما کانو اکسیبون آئی چی دی کسب کو نو دئی د پار دادا سے دے لکا زنگ زنگ پڑ را گلے دے کلا رد ادا من رشی دے خپل خبرینا ان ربهم یودن لمحجوبون دی بد رب نہ پدا محجوب مانا ممنوعون عن رویتی ہی رب نہ خوب پت نہیں خودی با من کری درویت در ربنا رب نوی نی دی محروم بید دیدارنا سم انہم لسوال الجحیم بابدی داخلی دن کی جہنم دا سم یقال بیاب و طویل شاہد کنتو بی تکذبون داغل اکتاس فدیبانی تکذیب کو نمو منو کلا حق دا ان کتاب الابرار لفی علیین بے شک کتاب دا ابرارو دا با پا علیین کی علیین وم اسمان کے دے مادرہ کما علیون سے تالتا چالمی سد علیون کتاب مرقوم جو کتاب دلی کلی شوے دیکھ نمونہ لکلی دی دا مومنانو یسد المقربون عدید مقرب ملائک ان الابرار لفی نعیم بیشک ابرار دا با پنعمتونو کی الالارائکی انظرون پا تختونو بانی گور بیو بلدا تارب ہو جو ہم ندتا نعیم تب پیجن پا مخونو دا دی که تازگی دا نعمتونو یس قون من رحیق دی سرابو لشی شراب خالصونا مختوم مہر زدہ ختامہو مسک داغی مہر چاب دا مشکوی دا دنیا پشانمی لاکو بانی وفی زارک فلیتنافس المتنافسون او پدی مذکور کی دی رغبتو کی رغبت کون کی مزاج من تسنیم دا دی خلط چاب دا تسنیم نہیں تسنیم سدے دا داغی نا بدل شم عین یشرب بها المقربون دا یو چی ندا تفسیر دا تسنیم دے اعنی عینن قص کوم یو کنا یشو بها المقربون دی بان سکل کی مقربون دا یو قسم خلق شو ان اجرمو آج مجرمان دی کان مل دین آمن یتحکون او دیا کسان چو مومنان دی بخندل پو دنیا کے دی غربا پوری ویزان برو بہم تقامدون چکل تیرے دل باب دی بانی دیو بلتے اشارے کول استرگی بیوالی روزی بیوالی بالجفن والحاجب وزن قل عالمون قلبو فقیہین جو اپس پلا حل تمن قلبو خوش عائشہ وزا رأوہم قدی بے اولی دل قالو انہا اولئے لدوالون دا خلق گمراہ دی دا پسکی دی ما رسول علیہ محافظون ندلی گلی شدہ مسکان مومنان بانی ساتون کی دی سرسب ہم دے فالیوم آمن مکفار دحکون نن ندی اچھ مومنان دی کفار پور بخان دی بدا خندہ قابلی اللہ رائے کے اندرون تختون بانی دی تب گوری یو قالو تب ویلشی حل سو بل کفار ما کانو یفعلون المانا دا قد سر دے تا ایسا را جزا ورکی سر کفارو تا جزا داغی چی دی کم عمل کو اور تمیلو شو لگو دا بل سورت تے دی تسور انشقاق وی ذکر دی انشقاق دا آسمان پا کی ذکر دے سلورت اتیائیم سورت تے پیتبار دی جمعی دریت ہم نے پہتے بعد نزول سورہ انفطار دے رست و نازل شوی ددی صورت ما قبل سرا دا ربط مناسبت تے مخ کی صورت آخر دی صورت کی او پاول کے بیان دا قیامت ہو دل توم بیان دا قیامت او دا امارات دا قیامت
دا سورة انشقاق خلاصا تشریح اعطاء الصحف يوم القيامة تشریح دا دور قول صحیف و پرد قیامت بانی و تذکیر ما بعد الموت او تذکیر پا ما بعد الموت سرا بین قسمی الانسانی بیان دا قسمی نو دین بیان عاقبت ہما بیان دا قسمی نو دے حساب دے اصحاب امی یو حساب اصحاب شمال دا پارا بلی حساب تنبیدا پا اختلاف دا اطوار دا انسان بانی او بیان دے حاتی دا علم دا باری تعالی علی بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انشقت کم وقت آسمان سری شی و ازنت لربها او ووری اطاعتو کی دا حکم دا رب دا پارا و حقت او لائق دا دی دا پارا چی اطاعت دا ربو کی و اذا الارض مدت کل از مکہ خورک ری شی والقت ما فیا تخلت و آج دی کسوی دا موتاونا دا دفینونا دا خزینونا دا ستنو پشان ضرب بات رو گردی و تخلت او خالیش و ازنت دی ربها اطاعتو کی دا رب دا پارا و حق تلائق دا چی اطاعتو کی جواب محضوف دے لقل انسان عملہو انسان مولای دا خپل عمل سرا یا الانسانو اے انسانا انکا قادحن الى ربکا تسائی کون کے رب دا کتھن سائین پسائی سرا فملاقی نسائی نرسو بتا ملاقی کی روانی مزال کہنو فاما منو تے کتابو بی امینی ہی آتا اور کتاب پخیل آسبانی فسو احاد بحثاب یسیرا حساب کی حساب آسان دا آسان حساب کے آتا کتابو ورا ظاہری ہی کتاب شاتر اور کریشی یا پکیل آسور کریشی فسو فیدعو صبورا و اسلا سعیرا دے بد بلی حلاکت وا سبورا او وا ویلتا وا مصیبتا و سعیہ داخلی و جہنم تا انہو کان فی اہلی مسرورا دے پک پلا حل کے دیر خوشا لو انہو زن اللہ یحور دد دب بیشد گمان کو چیز منو پس کی گم اللہ تا لیر جی اللہ تعالی بلا دا غسن دا انہو ان ربہو کان بصیرا رب تب باندی بینا دے الاقسم بالشفقی قسم خرم پا شفق بانی واللیلی پا شپا بانی وما وسقا اچ دش پی جمع کری دش پی خلق جمع شی والقمر ازا تسقا قمر خانی پا سفنگمائی بانی ازا تم نورو چنور سفنگمائی پورا شی لترکبن نتبا دا جواب قسم نی تاز بسوری گئے پا یو طبق پس دبل طبق نا پا یو حال پس دبل حال نا یو حال کی نطفوی بل حال کی علقوی بلکہ مزغوی بلکہ جنینوی بلکہ رضیوی بلکہ فتیموی بلکہ مراہقوی بلکہ شابوی بلکہ شیخوی بلکہ کہلوی سوک دا خطاب نبی سامتے دی طریق یو تو مدوان دا اشارت لیلت المعراج تا یو اسمان تا پا دبل اسمان نا بل تا دبل نا فما لهم سدی دوی لرا لینچ دی ایمان نروڑی دی دلیل تا نگوری کل اج دی بار قرآن دی سجدہ نے کئی آن کسان چو کفر کرے دے تکذیب کئی واللہ علم ما یعون اللہ آئے اغچ دی سے جمع کئی او پسہی فوق پلو کے نام اعمال کے فبشرهم بعذاب علیم دیل خبر ورک پاداب درناک سران اللہ الذین آمنوا عملوا صالحات آئے مومنان دی عمل کی صالحاتو لهم اجر غیر ممنون دا پا اجر دے غیر مختوب ایک وقت نرا دی دابل سورت تے دیتا سور بروج وائی پنزاتی ہم سورت تے پہ اعتبار دے جمع وشتم دے پہ اعتبار دے نزول سورت و شمس نا دے رستو چکم دے دا نازل شوید اغاش پا گشتمو او دا وشتم دے دا دی صورت ما قبر سرا دا ربط مناسبت تے مخ کے بیان دا فریقینو او دا غی دا معال دل توم بیان دا فریقینو دے او بیان دا معال دے نو دا دی صورت خلاصا الموزون لی اہل اللہ تعالی لینجون من عذاب اللہ تعالی
کم خلق چی ضرر رسی اہل اللہ تا دی دا عذاب دا اللہ ننش اخلاصے دے و تذکیرو بی ایام اللہ او تذکیر پا ایام اللہ سرا بسیر من مضا من المخالفین پسیر داغا چا چی تیرشید مخالفین انہا بیان عاقبت الموافقین والمخالفین دا موافقینو ادا مخالفینو داغے بیان دے کر وبیان عاقبت ال وبیان احاطت علمه وقدرته تعالی بیان احاطی دا قدرت دا اللہ تعالی دے وبیان شان القرآن وبیان دا شان دا قرآن دے. بسم اللہ الرحمن الرحیم. والسماء ذات البروج قسمی دی پاسمان کہ صاحب دا برجونو دے برو یا کہو کہ بعزام دی یا قصور دی اور یازدان تین دا بروج متعرف آیا دی. والیوم الموعود اگر چو وعدہ کوئی چو رد قیامت تا وشاہدن او پشاہد رد چا رد جمعی دا شادت بکی پا حاضر قلبانی ومشہود حاضر کرشی چو رد عرفی دا جواب دا پار دا قسم دا دے. قتل اصحاب الاخدود لعنت کئی پسائبانو دا کندو بانی اگر صدی بدل دے دا اخدود نا النار چا اور دے ذات الوقود صاحب دا بلیدو دے مالیا قعود دی پا دی بانی ناس تو مالا محفظ بالمومن شہود دی چا کو مومنان سرا دی حاضر انو دا اگر واقعی تا اشارت تے یو بادشاہو دا اگر یو ساہرو آساہر بوداشو بیا بادشاہ تو الکی مالیو زکی علکو گورا چیزو تا دا سے روخیما او چیدا سے نستا کار خرابی دیو علک مختار اکم لار کی یو چا کم دے راہبو دے با غصر کی ناستا حالتا چی بلا اگر شکایتو کچ دالے کی ساری گی اگر تویل اگر راہب چی کدر توی کمزی سار چن وی کوری سار چن ککو دی کمزی سار چن وی سائر سری سار چن دا آخری دادا چی دا علک چی کم دے اگر تا در راہب دا کار خخ کارا شو دی چی کم دے نو اگر دا دا مومن شو بیا یو وقت کی دا اگر ورتویل چی تا با مستجاب دعوتی قدما نوم بچاتا نخی ما بچاتا خکارا کئینا یو اجدہارا روانوا او بیا چکم دینو خلق حیرانو او دی چکم دینو یو کانی مچت کا خدایا کامر درائی پا حقی تدا قتل کی او که بس آشی قتل کا خلقو بیدلو شورتو خوا خلق با درات دو آگانی بے کولی حتا که دا بادشاہ ندی موئی پستر گروندو دب ایمان پی شرط کو اگر جوڑ چھو اگر بات چیدا سے چلو چھو ویدا ماوی چا ما واپس گئے تب سکے اگر خدای چیزا موستا خالق اگر لے تازی برکو اگر علکو خو علک چکم دے اگر راہبو خو راہب چکم دے اگر قتل کو پاتی دا علک چھو رتے دیر نسیتو نو کل چھ گورا دی مقام تا ورسی دی دا مکوا بیا ورکوی چی دے بوز غرطا توبہ سڑی رکھت گی راویر غڑوائی چی غر تورا سیدل اللہ مکفینیہم خدای زمان دی تا کفایتو کی پا غل زلزلہ را لگی راور غڑی دل ختم جو دیر غزمر را گئی باتا پو سی چلو چی کفانی اللہ اللہ زمان کفایتو کن بیاور کی دریاب تے ہو سائے دریاب منز کی کب توبہ سڑی رکھت کنی ہوئی غردوائی دریاب کی بیا خدای زمان کفایتو کی بیا زلزلہ را لپا گئی اگر سچلو کفانی اللہ باچا تیما سے وجل نشی یو در تا طریقہ خیم تول خلق جمع کا او بس چکم دینو غشلندہ کے قیدا لیدا غشلندہ کے قیدا و بسم اللہ برب حاضر الغلام او گزار پماو کا بس خلق جمع شو چدہ پی گزارو کو دی صدقبانی او لگی دو لا سے پی کی خدا پریوتو چاپی رچے آمننا بی ربی حاضر غلام آمننا بی ربی حاضر غلام وزیران ہوتی چی تا خویاو سڑے ملک پزرگونو پیدا شو اس بس چل گئے دو تکن دیو کنستی اگے کے ورن بلکل خلق بوتا غردول دغا صاحب لوخ دودو ویدو مرسب زمانہ کیا غاق کارا شو مو بدن بلکل سالم روغ یا حدیث کی تیر شوی دی نو بدن تروس پوری چی کم دی روغ دا کمی زمانی خبر آدھا بیاو یا ورکوٹی ورط غردولی وا موری مور غردولا اگا حیبت کے شوا دوتوی اندرا مادر کی من انجا خوشم
گرچ بر صورت درونی آتشم اندرن اسرار ابراہیم مبین کو درا تشیافت وردو یا سمین راش او گورا ابراہیم اسرار او گورا دغا صاحب الخدود دی داغی ذکر دی بیا اور پدی چا جاو کلا دی اس سطول وما نقوم منهم دی بندگل دینا یو خبر الا یؤمنو کہ دی مانو پا اللہ بن چی صاحب دی عزت او حمید محمود انو اللہ لہم ملک السماوات والارد دی لبا چی اسمانونو عدد مکو اللہ علا کل شین شہید اللہ پا ہر سید باندے او حاضر او ناظر دیکن ان فترمین والمؤمناتی بیا کسان چی فتنگ مومننا لنا مومنات زنانا سم لم یتوبو بیا توبو نباسی فلهم عذاب جہنم دا عذاب جہنم لهم عذاب الحریق دل عذاب دے دنار حریقا دا اور سو دون کی کنم یعنی عمل عمل صالحات دا وعدد سواب دا اگر مومنان دے عمل کی صالحاتو جنتن تے من تحت انہار دل جنتو ندی یا کہ لانے انو آغین نہرونا ذالک الفوز الکبیر دا دیر لوی کامیاب دے ان نبت ربک لشدید بیشک گرف درب سا دا دیر سخت دے انہو یبدو وعید بے شک اللہ ابتدا کی دو مخلوق اعادب کی دوبارہ غفور الودود اللہ بخون کرے صاحب دا محبت او دا ود دے ذل عرش المجید مالک دا عرش تے صاحب دا مجد و عزت تے فعال لما یرید دیر کون کے ادب پار کی ارادہ لری حل اتا کا حدیث الجنود تار خبر دا لخ کرو فرعون و سمود چا فرعون و سمودیانو بل الذین کفروا فی تکذیب آکسان چے کافران دی تکذیب کی جد حق او واللہ میں ورائی محیط اللہ چاپی ردی نے ہا تک ان کے دے علمن و قدرتن بل و قرآن مجید دا قرآن مجید دے فی لوح محفوظ ثابت تے پلوح محفوظ کی دابل سور دی تے سور طارق وائی اسپگت ہم سورت تے پہ اعتباد یم اسپگ جسم دے پہ اعتباد نزول سور بلد نرس و نادل شوی آخر د صورت مکہ کی شان د قرآن کریم و ددی پخاتمہ کی د قرآن کریم شان دے مکہ فاتحہ کے وسمائے ذات البروج و دلت وسمائے و طارق مخکم بیان د قدرت کامل دا اللہ دلتوم بیان د قدرت کامل دا اللہ دے د صورت خلاصہ بیان رفع استبعاد القیامت بیان رفع دے استبعاد قیامت تے و بیان بدلیل توحید و بیان بدلیل توحید دے و بیان شان دے القرآن الکریم بیان شان دے قرآن کریم دے و بیان دے زوف دے قید دے دے قائدینو دے و تذکیر ما بعد الموت و تذکیر دے بے ما بعد الموت والامحال للکافرین محلت ور کولی دے پار دے کافرانو بسم اللہ الرحمن الرحیم والسماء والطارق قسم میری پا اسمان او قسم میری پا طارق بانی طارق اصل کی وئی ہر دشپی راتون کی تا طارق وئی ان یترق البابا دے دروازہ ٹکئی دروازہ ٹکئی او پدی مناسبت نجم توم وئی لطلوع لیلن دیم دشپی راو خیجی دے توم طارق وئی پدی مناسب طریقے تنہا تترق بالاقدام دا پا قدمونو ٹکولی شی پدی سٹک تا مترقوی پدی بانی مصفنہ ٹکی گی زر پی ٹکی گی ایتا مترقوی گنم وما ادراکم الطوارق سشان کالک سر طوارق ان نجم الساقب دا طوارق یو نجم دے رائی ورکون کے المزی ان کل نفس لما علیہ حافظ نہ دے ہر نفس مگر دبان ساتون کے دے ملک دی مقرر حفیظ دد عمل ساتی لما پمانا د اللہ دے فلینظر الانسان مما خلق ادی گور انسان د سنا پیدا دے خلق مما ان دافقین بے دوبو نے چ صاحب د دفق دی کیا نطفہ دا یخرج بین الصلب والترائب روزی د شاد رجلنا او دا ترائب دا مرئینا چا غائزام دا صدر دی انو علیہ قادر